جیڑا امریکہ نا ویزا ہے 5 سال دا۔ اچھا۔ B1، B2۔ اچھا، اے تکو ماشاءاللہ۔ کچھ مال ادھر پیا ہوا، کچھ مال ادھر پیا ہوا، مال مسے مسے مڑے کھولنے پے۔ جی ساڑی دکان ہے اج، بڑا اچھا کسٹمر آیا، پتہ نہیں ریٹ کیا ہے دیسی۔ تے گیا، باہروں وی گھنی سکنا سا۔ ایہہ گل۔ باقی جی ہن جلنے آں اساں اپنی دکان آلے پاسے۔ اے تکو ماشاءاللہ۔ کچھ مال ادھر پیا ہوا، کچھ مال ادھر پیا ہوا، مال مسے مسے مڑے کھولنے پے۔ دھپ وی ماشاءاللہ تکو کتنی پیاری ہے، زبردست قسم نی دھپ ہے۔ اور اساں وی جیڑا ہے نا اپنا جیکٹ لائی ہوئی ہے، تے جس طرح تھوڑی گرمی فیل ہووے۔ باقی ماشاءاللہ ادھا مال ادھر لگا، ادھر اے جیڑیاں نا ساریاں سنگل بیڈ ہن۔ اے لیکن کلر بکو بک آندے۔ اے ماشاءاللہ ڈبل بیڈ ہن۔ ٹھیک ہے، اساں ساریاں اتھے تساں سالیاں نہ سکنے ساں۔ اس وجہ ایہہ سی کہ ٹائم بڑا لگی جانا سی، تے اتھے ہونا وی رش ہے ہول سیلر آلے پاسے۔ تے باقی اے سامان وی آیا۔ تے کچھ سامان راتی میں نال وی گھنی آیا ساں، جنہاں چ او کمبل سن، اے چادراں، اے سیٹ وی ہے سن۔ او چادراں وی سن، اے جیڑیاں لگیاں وچ۔ اے دا۔ اے پرنٹ وی بڑا پیارا ہے، کالا پرنٹ جیڑا نا اس نے چ۔ ریئلی نائس پرنٹ ہے۔ تے باقی او کمبل سسی سالیا سی، کمبل وی نویں آندے سن۔ تے اے چادراں جیڑیاں سو اتھے وی تکیاں سن، اساں گھننے پے ساں۔ تے اے دفعی اساں لائی اوڑیاں، باقی سامان ماشاءاللہ سارا ہی ریڈی ہے الحمدللہ۔ بس خالی ہن اک کم اساں کرنا آیا کہ اساں سامان پورا کرنا آیا، بل سارے کول ہن تاکہ سامان کو مس تاں نہیں ہوئی گیا، لیکن مکی شک پینا کچھ نہ کچھ مس ہوئی گیا ہوسی، چونکہ تولیے نا اک بنڈل ہے، بلکہ دو بنڈل ہن، تے او مکی دسنے کو نہیں پے۔ تے تکساں پورا کرساں، اللہ کرے کہ ہوئی جان تاں چنگا ہی ہے، نہیں تے بعد وچ آئی جاسن، لیکن لیٹ ہوئی جانا کم۔ بالکل جی، ساڑی دکانہ اج بڑا اچھا کسٹمر آیا، پتہ نہیں ریٹ کیا ہے دیسی۔ تے دھپ می سیکنے نا مزہ اچھنا پیا، میں تاں اس جگہ بیٹھا ہوا ہاں۔ تے ویلکم جی بھائی فیضان۔ ہاں جی۔ ویلکم، ویلکم۔ چاہینی سی رضائی۔ اچھا۔ رضائی چنگی جی چاہینی ہے، جے خراب ہوئی نا تاں اساں مڑی تساں کول مڑی ایساں۔ سر، رضائی خراب ہی نہیں ہونی، پر پلہ، اپر کور وی دیساں، پلے اپر کور وی لانے آلا ہے۔ بالکل، میں او تاں نال ہی کھڑساں۔ تے جناب، چیز دیساں انشاءاللہ خراب نہیں ہون لگی۔ تساں پتہ کہ پتہ تے کہ باہروں وی گھنی سکنا ساں۔ ایہہ گل ہے۔ مگر اپنے بندے نا فائدہ ہونا نا کہ اسی پتہ ہونا چیز چنگی کیڑی ہے تے ماڑی چنگی کیڑی ہے، ماڑی کیڑی۔ او دیسی تساں چنگی چیز ماڑی دینا ہی نہیں آ۔ اس مارے تساں کول آئے آں۔ اے گل بھائی فیضان نی گل بانے نا مقصد اے سی کہ ہر بندہ جیڑا نا اپنی فیلڈ نا ماسٹر ہونا اور اعتبار بڑی چیز ہونی۔ بیسیکلی آئے، ہاں، اعتبار کری تے آئے نا۔ تے چیزاں انشاءاللہ رضائیاں انہیں کی چیک کرائی، سب تو لو کوالٹی، او کو نہیں پسند آئی۔ پھر چیک کرائی، اس تو تھوڑی اچھی۔ تے ہن اے سب تو اچھی چیک کران لگے آں۔ تے اس کی تکو ہاں ماشاءاللہ پائپنگ وی ہوئی وی، جسے سوٹاں کی ڈوری پائپنگ نہیں ہونی، اس ہتھا وچ فوم پینا تے رضائی نی ڈوری پائپنگ ہے۔ اچھا، اس تو چنگی وی آیا؟ سب تو چنگی ہے۔ سب تو چنگی ہے۔ آخری لاسٹ بڑی۔ پرائس کونی سر بھائی فیضان، سب بھائی پرائس نہیں تاں کونی، او کری گھنساں۔ تے ہور دسو، ہور کیا چاہیے نا؟ بس ایہہ می رضائی چاہینی سی۔ خالی رضائی چاہینی اج؟ ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ تے باقی ہور آنے سو کوئی خوشی نا موقع اچھنا پیا کدوں جیاں؟ خوشی نا موقع بس کوئی ہفتہ کھنڈ۔ ہفتہ کھنڈ ہی ہے؟ ہفتہ کھنڈ وی نہ کرو، چار پانچ دیہاڑے۔ اللہ، ہفتے وچوں کھنڈ کٹی اوڑو پھر۔ کھنڈ کٹی اوڑو۔ کھنڈ کٹی اوڑو تے باقی چار پانچ دیہاڑے۔ باقی چار پانچ دیہاڑے۔ تے چلو جی، بھائی فیضان چنگی نی رضائی ہے دی۔ تے جناب، بالکل ریٹ جائز لانا، میں پتہ کونی اس نا۔ بالکل جی، نال بیڈنگ وی چاہینی نکی، بیڈ سیٹ۔ تے میں نکی اے ریکمنڈ کیتا کہ تساں بیڈ سیٹ گھنو، رضائی نا کور وی نال نہ گھنو۔ انہاں ہے کہ چونکہ سارے کمرے چ جیڑا نا پردے لگے ہوئے کریم کلر نے، پھر اساں انہاں کی اس نال ریلیٹڈ جیڑا نا کلر میچ کری تے دینے پے۔ کریمی وچ ہے تے نال گرے ہے۔ گرے تے یقین کرو ٹاپ ٹرینڈ وچ کلر جانا پیا، بے شک لیڈیز سوٹ ہون تے بے شک کمرے نی سجاوٹ نے حوالے نال کوئی چیز ہے۔ پر فیضان کیا آخنے اس بارے چ؟ جی۔ اے وی ہور سیٹ کڈی تک کھولیا آئی۔ ریٹ بنتا تھیا ہے، پر فیضان بھی ایک گل ضرور آخی ہے، انہاں آخیا تساں اس معاملے چ نہیں بولنا، اور سچی گل ہے، میں اس معاملے چ بولنا پینا وی نہیں سی۔ اس نی وجہ اے ہے کہ اساں جیڑا ہے نا دوا کم کرنے آں، مطلب اساں کپڑے نا کم کرنے آں۔ تے اے جناب والا ہوئی گیا۔ ہاں جی، ہیپی ہو؟ او تساں خوش رہو، ساڈی خیر۔ بہوں ڈاڈے بندے ہو، یقین کرو، بہوں ڈاڈے بندے ہو۔ اس کی یقین کرو، دھواں کڈی اڑیا نے اس نا۔ بالکل، ایہہ گل ہے۔ بل کتنا بنتا سی؟ سرکار 12,000 قسمت ریٹ بننا نے تے، ہاں۔ تے سرکار 8,000 روپیہ تاں جو کھلو۔ 8,000 روپیہ دتا سارا۔ اے کیا جی، سب بہوں ڈاڈے ہو، یقین کرو۔ بس۔ اے ریٹاں نے بارے پھر معلومات رکھنے ہوساں۔ تھوڑی موئی رکھنے۔ اللہ۔ تھوڑی موئی، زیادہ نہیں۔ جے زیادہ رکھنے ہونے نا، اللہ۔ او ریٹ تھلے ہویا دا۔ چلو جی، ٹھیک ہے، رکھی گیا نا پتر، تو نہ گوجے نہ بائی کنے ہو، ادھر دے ہاں۔ چلو جی، گھاٹا آیا وعدہ ہے، کونی پر فیضان ہے پائیے سارا۔ تے ظاہر ہے بندے کچھ بچنا ہے تے بندہ دینا، خریدو خرید تک کوئی بندہ نہیں دینا۔ ہاں۔ تے پھر بھی تھینک یو جناب، تھینک یو سو مچ سر، شاپے پر آئے ہو، شاپنگ کیتی نے۔ باقی تکو جی نقلی سپ۔ اچھا جی، ہن آئی گئے اس اپنے دوست نے دفتر، کیونکہ انہاں نا ویزا لگا ایک ملک ہے نا، تے جلنے آں انہاں کی دیساں مبارکباد۔ انہاں واسطے جناب کندا واسطے سپیشل کیک۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ وعلیکم السلام۔ جناب عالی راج صاحب، جناب بہت بہت مبارک ہوئے۔ جی خیر مبارک سر۔ تے جناب بڑی خوشی ہوئی، یقین کرو تساں مکی وی آخیا سی جناب تساں وی کیس جمع کراؤ، لیکن اساں تے ٹل مٹ کیتی۔ حاجی صاحب، یقین جانیو کہ بڑا ایزی ہے، کوئی مشکل نہیں۔ تے جناب، اور ویزا ہونے نے تقریباً تساں آخی سکنے ہو بھی 95% چانس ہونے۔ اچھا، اے جیڑے ساڑے دوست ہیں نا، اے اتھے ٹریول ایجنٹ وی ہے نا، باقی اگر تساں ملکے چ ویزا کرانا چاہنے ہو تے اس واسطے ایڈوائس وی دین کہ ماشاءاللہ اساں جتھے جیاں ہونا نا انہاں نے تعاون کرنے آں، اساں واسطے قابل اعتماد ہن۔ تے باقی تساں وی ضرور چیک کرو انہاں کہ اگر تساں ٹکٹ کرانے ہن یا ویزا کرانا تساں ملکے نا، تے ساڑے بھائی نال ضرور مشورہ کرو، انہاں کول ضرور اچھو، لاثانی ایئر ٹریول ہے انہاں نا، بالمقابل پرانا نفیس۔ جیڑا امریکہ نا ویزا ہے 5 سال نا، اچھا۔ B1 B2۔ اچھا۔ ٹورسٹ ویزا۔ اے جناب 95% چانس ہے ویزے نے۔ زبردست۔ اس نے وچ بالکل 5% نہیں بھی ہوئی سکنے۔ تے اے ہے کہ جناب 100%، اس طرح 95%، سوری، 95% ویزا ہے جناب۔ میرا اپنا کل ویزا اپروو ہویا، میرا اور میری وائف نا۔ زبردست۔ پاسپورٹ نا روکی کیتے ایک ہفتے واسطے، انہاں آیا اساں ویزا لائی بھیجی اوڑساں۔ تے اے ای میل اچ نہیں پہلے سو کی؟ نہیں، میل نہیں۔ حاجی صاحب، یہ کاؤنٹر پر ہی بائی اوڑنے، اتھے دو قسم نے انہاں لیٹر رکھے نے۔ اچھا۔ ایک یلو کلر نا پیپر ہونا۔ اچھا۔ ایک نیلے کلر نا پیپر ہونا۔ جیڑا جس کی ویزا نہ دینا ہونا نا، اس کی نیلے کلر نا پیپر دینے تے اس نے پر لکھیا کہ یور ویزا اپرووڈ۔ کیا بات۔ تے جس کی نہ دینا ہویا نے، اس نے انٹرویو ہے سننے دو چار سوال، تے جناب یلو پیپر دینے تے آنے جاؤ۔ تے انٹرویو دو بندیاں نے کرنے نے، دو ٹیماں نے۔ جیڑی ہونی ہے نا، ہاں۔ او نال کھلتی وی ہونی ہے۔ اس نا، اس کول کوئی ہوئی سکنا جے اس کول کوئی پچھی پون۔ ویسے ساڑے کول کچھ نہیں پچھیا، او صرف خالی میں اس کی بایا تھا سا، میں جس وقت انٹرویو جاری ہوسی، مطلب یہ ہے کہ اس کو ہاں کرتی رہی ہے۔ اچھا۔ تے جناب، انگلش نہیں سر، انگلش میں اردو چ دیتا۔ اچھا، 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 اچھا۔ ٹھیک ہے جی۔ صحیح ہے۔ گورا سی تے بیٹھے ہوا، میں اس کی آخیا جناب کہ تساں می ٹرانسلیٹر دیو۔ اس نے اردو والا بندہ بلائی نا۔ تو اس ماڑے کولوں جڑے سوال کیتے تے اردو چ کیتے، تے میں اور بڑے آرام تے تحمل نال اسی اردو جواب دیتے۔ ٹوٹل کتنا پروسیس لگا، کتنے مہینے لگے نا؟ سر، اصل وچ اپوائنٹمنٹ اس نی جڑی ہے نا، وہ ملی ہے لیٹ۔ اپوائنٹمنٹ میں ہن جس وقت اس نے جمع کرایا سی فروری 2023 چ، ٹھیک ہے جی، تے می ڈیٹ ملی سی 30 جنوری 2026 نی۔ وہ ایک سال نی؟ ایک سال نی۔ اچھا۔ یہ پھر ایڈوانس انہیں کیتی ہے کہ 9 جنوری دی کیتی نے، تے کوئی جڑے 20، 25 دن پہلو۔ یہ بھی اینڈ پر آئی کہ دسمبر دے وچ پتہ لگا سی کہ انہاں ڈیٹاں تھوڑی جیاں نزدیک گئیاں۔ تے ہن ویسے جڑی ڈیٹ ملنی ہے، اگر کوئی بندہ اج اپلائی کرنا تو اس کی 6 مہینے دی اپوائنٹمنٹ ملنی ہے۔ اچھا، ہن تھوڑا کلوز کری اوڑیا نے۔ ہاں۔ تے امید ہے کہ اچھنے والے وقتے وچ بھی آ رہے نے کہ اساں اس کی مزید کلوز کرساں۔ زبردست ہو گیا، کیا بات ہے۔ تے چلو جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جناب، ماشاءاللہ۔ اے تساں کی مبارکباد دتی ہے، جڑا تساں نا یو ایس اے نا ویزا ہویا ہے۔ ماشاءاللہ، تھینک یو ویری مچ حاجی صاحب۔ تے کونی صاحب، تھینک یو کہ تساں یقین کرو، ہمارے انہاں دوستاں جو پہلی بار اس ڈڈیال آئے سو نا، ہمارا چ 99 یا 2000 وچ۔ جی، بالکل۔ راؤنڈ اباؤٹ ہی اس ویلے نی ساری دوستی ہے۔ تے اللہ تعالیٰ نے شکر ہے، ساری دوستی مفادات تو پاک ہے۔ اور یہ پروان چڑھنی پہ اللہ تعالیٰ کے دعا کہ قائم دائم رہے۔ جی، بہت شکریہ، انشاءاللہ، انشاءاللہ۔ ٹھیک ہے۔ یو ایس اے کی جناب۔ بالکل جی، یو ایس اے کی اساں بشکاروں کٹیا آیا۔ تے ہن پیس ساڈے سارے بنانے پیسن، لیکن بناساں بعد وچ۔ تے راجہ جی، دوبارہ مبارک ہوئے۔ جی خیر مبارک۔ حاجی صاحب، اس طرح ہے کہ میں جڑے تساں نے جاننے والے دوست، انہاں دا مطلب ہے کہ جڑی ساری آڈینس ہے، انگلینڈ بیٹھی ہوئی، امریکہ بیٹھی ہوئی، یا اتھے ڈڈیال پاکستان وچ ہے۔ جی جی۔ انہاں سارے واسطے ایک میسج دینا چاہنا کہ اگے چونکہ جولائی نے ٹکٹ ساڑے کول گھنن، اساں، ساڑے کول گروپ فیئر ہونے، او انشاءاللہ سستے لبھی جانے۔ مزید بھی آفراں اچھنیاں رہنیاں۔ آن لائن ساڑے کول ٹکٹ چیک کری کرن، ریٹ چیک کرن، ساڑا نمبر ایڈ کری اوڑے وچ۔ میں نمبر آنے تو میں بولی بھی ہونا۔ نمبر بولو تساں، نال اگر کوئی ویب سائٹ یا اس طرح کی کوئی چیز ہے، وہ بھی پلیز دسو۔ نمبر 03445975288۔ یہ واٹس ایپ نمبر ہے۔ اس نے پر ماڑے کولوں پچھی سکنے نا، ٹکٹاں نے ریٹ چیک کری سکنے نا۔ اگر انہاں کی مناسب لگا تو میرے کول پرچیز کر سکنے نا، کوئی ایشو ہی نہیں۔ تے انشاءاللہ میں گروپ فیئر بھی ہونے ہن اور میرے کول مختلف آفر بھی ہونے ہن، سستے ٹکٹ بھی لبھی جانے ہن۔ ہر بندہ اپنی گل ضرور بانا کہ ساں کول سب تو سستے ریٹ ہیں۔ تے تساں اس حوالے نے کیا پیغام ہے؟ اے میں آڈینس نے سوالات سے سوال لگا جی، سوال حاجی صاحب، اے تے میں سمجھنا کہ تساں اپنی زبان چ اگر بائی اوڑو نا زیادہ بہتر ہے۔ تساں نے والدین گئے، یہ گل ہے۔ کری کے دیتے۔ سارے دوست جانے، دبئی جانے، اساں ٹکٹ تساں کرانے آ نا۔ جے تساں مارکیٹ نالوں بہتر ہونے تے تساں پرچیز کرو۔ ٹرو، ٹرو ہے، اس طرح ہی ہے۔ جی، جی۔ تے باقی جیڑا ہے نا، ساری آڈینس واسطے یہ ہے کہ تساں ضرور چیک کرو، ریٹ کمپیریزن چیک کرو، انشاءاللہ ریٹ بیسٹ دیسن، اللہ تعالیٰ نے فضل و کرم نال۔ اس نال سو کوئی انسان اجازت ہے، پر بہت سارا خیال رکھیا ہے، نیک دعاں یاد رکھیا ہے، اللہ سوہنے نے حوالے۔